سایغیلار، عزیز دوستلار. بو جلسه «اوجا داغلار باشیندا» ماهنی‌سینین آموزشینه باشلاییرام. بو ماهنیدا کؤکوموز ر کؤکودور. تیونرده منیم سازیمین کؤکو آلت سیملر. اوست سیملر و اورتا سیملر. بو ماهنی شور دستگاهیندادیر. می بمل پرده‌سی ایشله‌نه‌جک، بیر ده سی بمل پرده‌سی ایشله‌نه‌جک. اول بؤلومون چالغی‌سینی چالیم، سونرا کئچک آموزشه. بو اول بؤلومون چالغی‌سی ایدی. کئچک میزان به میزان آموزشه. اول میزانیمیز چالغی‌سی بو حالتده‌دیر. اولی سکوتلا باشلاییر، اورتا سیمه وورا بیلیریک اس، راست مضراب. ادامه‌ده ایکیمینجی بارماغینی سی بملدا راست، لادا چپ، ایکیمینجی بارماغینی دوباره سی بملدا راست، اوچومونجو بارماغینی دودا چپ مضراب. پس بیر دنه سکوت اولور، اورتا سیمه ووروروق.